عليڪم فقير سائين. وعليڪم سلام ويهه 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 ويهه. فقير سائين توهان جو مان ڏاڍو نالو ٻڌو آهي. نالو منهنجي مالڪ جو، نالو منهنجي ابي جو، نالو منهنجي ڏاڏي جو، نالو اوڙي جو، نالو پاڙي جو، نالو مٽ جو، نالو مائٽ جو، ڪا به اهڙي شيء ڪانهي ڪا جيڪا نالي کان خالي هجي. هر هڪ شيء پنهنجي نالي سان سڃاتي ويندي آ. جيئن تنهنجو آ ته توکي ان نالي سان سڏيندا. مان فقير آهيان ته مون کي فقير سان سڏيندا. هي ڪتو، منهنجو مطلب آ ته هي خليفو آ ته هن کي وري خليفي جي نالي سان ماڻهو سڃاڻندا. ڏي حوالو ڪيئن اچڻ ٿيو آ تنهنجو مان وٽ؟ ماڻهو چوندا آهن ته توهان جيڪو به ٻڌائيندا آهيو اهو سچ ٻڌائيندا آهيو. انهيء ڪري توهان منهنجو هاڻي هٿ ڏسو ۽ مون کي ٻڌايو ته مون کي ڪهڙي پريشاني آهي. سچ ته مان ٻڌائيندو آهيان پر هاڻي مان گامون سچار جو پٽ ته ڪونه آهيان. جيڪو هٿ ۾ لکيل هوندو اهو ئي ٻڌائيندم. جيڪو لکيل نه هوندو اهو نه ٻڌائيندس. اسان هٿ پڙهڻ جا ماهر آهيون. مان به ته ڏسان نه ته ماڻهو سچ چون ٿا يا نه. نه نه بلڪل سچ ٿا چون. اورتي ڪر اورتي ڪر. هي بند ڪر هينئن. هائو تنهنجي هڪڙي شادي ٿيل اهي. ائين نه؟ چار ٻيون ٿيندئي. هي تنهنجو پهريون مڙس مري ويندو. لکيل آ. ڪتي جي موت مرندو. تو وارو مڙس چوريون ڪندو آ نه؟ نه مون کي ته نه ٻڌائيندو آ. توکي رات جو گهرئون نڪري ويندو آ توکي خبر نه پوندي آ. مون کي چوندو آ مان نائيٽ ڊيوٽي تي ٿو وڃان. نه چور چور جو پٽ آ. انهي کي کاٽ هڻندي بندوق لڳندي. اهو اتي جو اتي مري پوندو. وري تنهنجي شادي جيڪا آهي سا هڪڙي ٽيڪيل ماڻهوء سان ٿيندي. ڪارين ۾ بنگلن ۾ گهمندينء. پر انهيء ويچاري جي زندگي به ٿورڙي آ. اڇا ٻيو ڇا آهي؟ جيئن ئي توسان پرڻبو نه، تيئن گاڏيء جو ايڪسيڊنٽ ٿي پوندس، چڪنا چور ٿي ويندو، چپس ٿي ويندو، چپس. مان ان کي گاڏي ڪڍڻ ئي نه ڏيندم. نه ڏيندينس ڪڍڻ؟ نه. دولت سڀ توکي ملندي، هي جيڪو مال متاع اٿس سڀ جي تون اڪيلي نويڪلي مالڪياڻي ٿي پوندي. اڪيلي فقير سائين زندگي ڪيئن گذاريندم؟ چوانء ٿو ته چار شاديون لکيل اٿئي، هيء جيڪا ٻي شادي آهي نه، اهو مڙس جو توکي ملندو، هي هندورن ۾ لوڏيندوئي. هندورن ۾ نوڪرياڻيون هيٺ هوندئي، ڪو ڪم ڪار ڪرڻ ڪونه ڏيندوئي، ايڏو ته توسان پيار ڪندو، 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 جنهن جو ڪو حساب ئي ڪونهي ڪو، هيئن ڊاهي وجهندوئي پيار ڪري. ها. وري اهو جيڪو غريب آهي نه، ڇهن سالن کان پوء اهو به لاڏاڻو ڪري ويندو. ها. تيسيتائين ته مان ڪراڙي ٿي ويندم. نه اڃا تون ڏنڊڙي آن. اڃا تون ڏنڊي هوندينء. انهيء مون توکي ٻه ٻارڙا به ٿيندا. چوٿون؟ چوٿون جيڪو آهي نه. فقير اهو ڇا ٿو ڪرين؟ قسمت جي لڪيرن کي ٿو سڏ ڪيان ويٺو ته قسمت جون لڪيرون اچن. پوء چوٿين شادي تنهنجي ماسان ٿيندي. مون کان به تون طلاق وٺي ڇا ويندين. چيئي؟ چوٿين شادي مان سان پوء مون کان تون طلاق وٺي ويندين. وري تنهنجي شادي ٿيندي هڪڙي پنجين سان. ٺڪ ته اهو پنجون انهي مهل مري پوندو. وري تون ساڳو موٽي منهنجي آستاني تي اچي مون سان شادي ڪري زندگي مون سان نڀائيندين پوء مرندين به مان وٽ. اهو تنهنجو مقدر آ. فقير تنهنجو دماغ خراب ٿي ويو آ هاڻي لڳي ٿو. ڇو هي توکي مان هٿ تي لکيل ٻڌايو آ ڪو مان پنهنجو ڪجهه به نه توکي ٻڌايو آ. توسان شادي؟ هي پنهنجا وار ڏٺا ٿي؟ تڙ نه ڪندو آهين ڇا؟ اري تڙ، هنن ۾ خوشبو ڏس ته ڪيڏي ٿي اچئي پئي. فقير کي ڇڏ، ايڏي فارم ڀرائي کڻي. اخ لعنت ٿي، تعويذ ڏي ته ڄانس ته هن جو نصيب کلي. هي تعويذڙا ڄانء ٿو ٽي، هڪڙو ٻڌ سلائيء جي مشين ۾، ٻيو ٻڌ ڪتر جي مشين ۾، ٽيون ٻڌ پنهنجي ڳيچيء ۾. جيڪي به مصيبتون ٿي، سڀ دور ٿي ويندئي، سڄي زندگي سڪون سان گذرندئي. هي ڇا ٿو ڪري؟ اخ لعنت ٿي. استاد. ائين سيکاريو اٿم. اچي هي مشين جي ٻڌڻ جو اٿئي. مشين ته ڪونهي ڪي. مشين ڪونهي ته پکي ۾ ٻڌجانء. پکو نه اي سي آ. پکو اي سي اٿو گهر ۾. نم جو وڻ ته هوندئي نه انهي تي ٻڌي ڇڏجانء مٿي هوا ۾ پيو. اڙي نم جي وڻ جو ناهي ڙي هو گهمڻ جو آ گهمڻ جو. پاڙي ۾ ڪنهن وٽ مشين پکو ته هوندو ئي نه. پاڙي ۾ نه ويندي آن. نه ويندي آن پاڙي. پوء هيئن ڪجانء تون اهو کٽ جي پائي جي هيٺئون ڏئي ڇڏجانء. کٽ ناهي پلنگ آ. پلنگ اٿئي. پلنگ تي ئي ڏئي ڇڏ مڙئي بار پئيس. اچ هي ڳيچڙيء ۾ ٻڌجانء. ڳيچيء ۾ چين پائيندي آهيان ڪي پايان. تعويذ ٿي پائيندينء ته فرحتڙي ٿيندئي نه ته ڪاڏانهن ٿيندئي. اچ هي جيڪو تعويذڙو اٿئي نه اهو سمهڻ مهل سيني سان لڳائي لت ڏئي سمهي پئجانء. سڀ تڪليفون دور، سڄڻ سامهون، دشمن دور. ڏيار فقير کي ڏن ته فقير ڪري دعا، تنهنجا اولا به سولا. گهڻا؟ جيڪو سري سگهين فقير کي ونڊ ڏيون وڃ، اسان گهڻو نه وٺندا آهيون، جيڪو تنهنجي دلڙي چئي اهو ڏي. رعايت نه ڪندين معنيٰ؟ رعايت مان توسان جڏهن چوانء ٿو ته تنهنجو آخري جهان نڀائبو ئي مان سان ته جيڪو وڻئي ڏي، نه ٿئي ته توکي ائين ئي ڏناسي، تون ڀلي وڃي سگهين ٿي. نه نه تون پنهنجا پئسا وٺ. هاڻي اهو نه سوچجانء شادي جي باري ۾. مان نه سوچيندس، مقدر ۾ لکيل ٿي، هٿ ۾ لکيل ٿي، مان ڇا جي لاء سوچيندس. اهڙي مقدر کان مان ائين ڀلي آن. هن مان شيمپو وٺي تڙ ڪر. اڙي ڌپ جائي ساڙئي ٿي استاد. اڙي چپ ڪري ويهين ٿو جا پادر ٺوڪيا ۽ ڌپ ٿي ساڙي، تو مان خوشبو کنئي ٿي وڃي. نڀاڳا هوڏي ته ڏس، رليء جي قميص پائي ويٺو آن. گراهڪي کاريندين ڇا؟ ها کاريندين ڇا او ابا مون کي ٽيروز سينٽ لڳل آ. تيروز جا پوٽ جيڪو. السلام عليڪم فقير صاحب ڇا حال آ خوش آهيو خير دعائون. ويھ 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 ويھ. فقير صاحب مان توهان جو وڏو نالو ٻڌو آ. هائو. توهان جو جيڪو به ماڻهو اچي ٿو هائو. خالي نه ٿو وڃي. نه. مان به نالو ٻڌي آيو آهيان هاڻي مان هڪڙي توهان کي عرض ڪيان. حڪم ڪر حڪم ڪر عرض نه ڪر حڪم ڪر. منهنجو آ هڪڙي ڇوڪري سان پيار. هائو. اها هئي آ مون کان ڪاوڙجي. هائو. هاڻي مون کي اهڙو تعويذ لکي ڏي، اهڙو لکي ڏي. هائو. جيئن مون سان پرچي وڃي، پوء مون سان شادي به ڪري. توسان پرچي به وڃي، ها. وري توسان شادي به ڪري. جي. اڙي هيڏي، اسان هتي فقير ويٺا آهيون يا ڀڙوا ويٺا آهيون دلال مڪڻ جا. اٿ هتان، اٿ، اٿ. ڇورين جي ڀڙوا ته ڪرائڻ آيو آهيان. اٿ، اٿ. ٻڌو، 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 ٻڌو ته سهي، ٻڌو ته سهي، ٻڌو ته سهي. اٿ، اٿ هتان. ٻڌو ته سهي. اٿ، اٿ اٿ نڪر هتان نڪر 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 اٿ هتان کڻ کڻ هل ڇڏيو ته سهي. آيو آ ته ڇوري نٿي ٺهيس اسان کي فقير سمجهيو اٿئي الائي ڪڃرو سمجهيو اٿئي لعنت اٿو نڀاڳئو شابس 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 فقير سائين بسم الله. بسم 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 بسم. فقير وڏو ملڪ رليو آن تنهنجو نالو ٻڌو اٿم ڪٿان به منهنجو ڪم چڙهي ڪونه ٿو. هائو. منهنجي هڪڙي شيء گم ٿي وئي آ سو آيو هان تو ڏي. هٿ ڏيکار هٿ ڏيکار. سمجهي ويس. ڇا سمجهين؟ تو واري جيڪا شيء گم ٿي آ. واه واه ڪجانء. اها ٿوري ٿلهي آهي. اڙي فقير واه واه. رنگ جي ڪارڙي آهي. پڄين فقير. ائين. واه واه. وڙهيو آ فقير پهتل هين واه. ماکي ڏي 500 رپيا ٻئي ڏينهن مينهن موٽي ايندئي. اڙي لک جي هجئي منهنجي گم ٿي وئي آ سس چي مينهن. ها.